اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، اڄ ہک نویں میلے دے نال تہاݙے نال حاضر ہیں۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب میلہ، میں اشفاق ہاں۔ میلہ بھئی ایئرپورٹ والا پڑ، پیر سید لال شاہ جوان محمود کوٹ۔ میلہ مالک طوفان گروپ، مہر مجاہد جانگلہ، فوجی مصطفیٰ۔ طوفان گروپ میاں نظر رائیں، میاں جمعہ رائیں، با مقابلہ خان گروپ۔ انہیں ݙو گروپاں درمیان میلہ ہوسی محمود کوٹ شہر۔ میلہ مالک طوفان گروپ۔ ݙاند بھائی شہزاد گپول دا۔ ݙاند بھائی گلاب طوفان گروپ۔ ݙاند بھائی گلاب پڑ تے حاضر۔ ݙاند بھائی علی دا نوکر مہر شبیر دا۔ بسم اللہ۔ ݙاند بھائی علی دا نوکر۔ ݙاند بھائی ساجد مراد دا۔ ݙاند منٹھار۔ ݙاند بھائی کبوتر خان، غلام خان پٹھان دا۔ ݙاند بھائی حسینی مشر مشہور، ݙاند بھائی پیراں والا خان گروپ۔ ݙاند بھائی مور مجاہد کلاسرے دا، طوفان گروپ۔ ݙاند بھائی علی دا نوکر استاد نازو گپول دا۔ ݙاند بھائی رب راکھا ریاض وٹو دا۔ پارٹی بھائی خان گروپ۔ ݙاند بھائی استاد نازو گپول دا۔ ݙاند بھائی ملک شبیر ڈونے دا، باغی خان گروپ۔ ݙاند بھائی باغی پڑ تے حاضر۔ ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا، سفیان سومن دا، اسد سومن دا۔ ݙاند بھائی مور طوفان گروپ۔ پارٹی بھائی فوجی مصطفیٰ مہر مجاہد جانگلہ۔ ݙاند بھائی مور سوار وسیم بول۔ جیویں بھٹی جیویں۔ ݙاند بھائی منٹھار خان گروپ۔ صحیح۔ ݙاند بھائی لیاقت مونڈے دا۔ ݙاند رب راکھا خان گروپ بھائی۔ ݙاند بھائی رب راکھا۔ ݙاند بھائی نذیر گپول دا، میلے مالکاں دا، طوفان گروپ بھائی۔ پارٹی مجاہد جانگلہ، فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی سجاد گپول دا۔ ݙاند بھائی بلال گپول دا۔ ݙاند بھائی نیو سلطان۔ ݙاند بھائی چھوٹا گڈا، غلام یاسین گپول۔ طوفان گروپ بھائی۔ ݙاند بھائی رستم پاکستان، رستم پنجاب، ݙاند بھائی شالیمار۔ ݙاند بھائی شالیمار پڑ تے حاضر۔ میلہ مالک مہر مجاہد جانگلہ، فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی بٹیرا اجمل گپول دا۔ جیویں گپول جیویں۔ ݙاند بھائی قاری سرفراز دا۔ ݙاند بھائی رس گلا خان گروپ دی شان۔ ݙاند بھائی رس گلا پڑ تے حاضر۔ جیویں رس گلا۔ ݙاند بھائی چیتا استاد صادق کھنڈوئے دا۔ جیویں چیتا جیویں۔ خان گروپ پارٹی استاد منا بلوچ۔ آمین۔ آمین۔ ݙاند بھائی سلیم جتوئی دا۔ ݙاند بھائی مٹھو خان گروپ۔ ݙاند بھائی مٹھو پڑ تے حاضر۔ مہربانی۔ پچھوں ݙیکھ، پچھوں ݙیکھ۔ جی ہاں۔ اے ویڈیو بݨا، اے زندگی دا پتہ نہیں۔ آمین۔ اے چھوٹے سائیڈ تے تھی ونڄو۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ بھائی بھائی کھیݙو، بھائی بھائی۔ اللہ۔ اقبال مراس دی دستار بندی، اقبال مراس۔ استاد قادر بخش موچی دی دستار بندی، استاد قادر بخش موچی۔ ملک عمر دریک دی دستار بندی، ملک عمر دریک۔ رنگ باز ݙاند دے مالک، خان گروپ دے سرپرست ہیں۔ پیر محی الدین شاہ دی دستار بندی، پیر محی الدین شاہ خان گروپ۔ استاد منا بلوچ دستار بندی کرݨے۔ استاد منا بلوچ مہر مجاہد جانگلے دی دستار بندی کرݨے۔ استاد منا بلوچ۔ رستم پاکستان ݙاند شالیمار دے مالک۔ تسلیم لاہوری دی مہر مجاہد جانگلے دستار بندی کرݨے۔ استاد منے بلوچ دی دستار بݨی ہوئی۔ پیر محی الدین، مہربانی۔ اقبال مراس تے استاد اللہ وسائے سیوڑا۔ اے ثالث ہن پئے اقبال مراس تے استاد اللہ وسائے سیوڑا۔ جی ہاں۔ جی ہاں۔ اے ثالث ہن، جیڑھی ثالثی کریسن، عوام ہی منیسی، ݙاندے والے ہی منیسن۔ بالکل منیسن۔ اے نہ ہووے جو بھئی اے ایئیں بے ایمان یا کوئی غلط فالتو ڳالھ نہ کریسی۔ کوئی بندہ نہ کرے۔ میری ڳالھ سݨ۔ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ ثالثی کریسن، ثالثی۔ ٹھیک ہے، اوکے ہو ڳیا، مہربانی۔ ݙاند بھائی پیر وقار شاہ دا، پیر محی الدین شاہ۔ ݙاند بھائی حسینی دربار مئی دی ذات۔ خان گروپ دے طرفوں ݙاند بھائی حسینی۔ سرپرست اعلیٰ ملک عمر تیغ، قاری سرفراز، میلہ مالک مہر مجاہد جانگلہ، فوجی مصطفیٰ، مکمل طوفان گروپ اینڈ گبول برادری۔ اتے ݙاند بھائی مہر شبیر دا، محمود کوٹ دا۔ ݙاند بھائی علی دا نوکر، طوفان گروپ۔ ݙاند بھائی اتے علی دا نوکر۔ اتے ݙاند بھائی علی دا نوکر۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی پیر محی الدین شاہ دا، پیر وقار شاہ دا، ݙاند بھائی حسینی۔ اتے ݙاند بھائی غلام یاسین دا، مہر حنیف دا، ݙاند بھائی علی دا نوکر۔ تلے سوار استاد منا بلوچ، اتے سوار وسیم بدھ۔ تلے ݙاند بھائی حسینی، اتے ݙاند بھائی علی دا نوکر۔ کیڑھا ݙاند جیت ڳئے؟ ایہو باری؟ ٹھیک ہے، علی دا نوکر، اوکے، اوکے۔ ݙاند بھائی علی دا نوکر، مہر حنیف دا، مہر یاسین دا، مہر غلام شبیر دا۔ طوفان گروپ کوں مبارکاں، میلہ مالک مہر مجاہد جانگلہ اینڈ گبول برادری۔ بھائی شہزاد گبول کوں مبارکاں، مکمل گبول برادری کوں، میلے مالکاں کوں مبارکاں۔ ݙاند بھائی علی دا نوکر۔ مکمل طوفان گروپ کوں مبارک۔ میری سنگت دے وچ عذاب دے، میکوں سوہݨا نیک تے نکلا۔ مبارکاں بھائی مہر مجاہد جانگلہ، مہر شبیر کوں، مہر حنیف کوں مبارکاں۔ تلے ݙاند بھائی نذیر گبول دا۔ میلے مالکاں دا طوفان گروپ پارٹی، مہر مجاہد جانگلہ، فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی نذیر گبول دا۔ میلے مالکاں دا۔ ݙاند بھائی سلیم جتوئی دا۔ ݙاند بھائی مٹھو۔ خان گروپ پارٹی استاد منا بلوچ اینڈ اقبال مراس، ساجد مراس، پیر محی الدین شاہ، پیر وقار شاہ۔ ݙاند بھائی اتے سلیم جتوئی دا مٹھو۔ السلام علیکم۔ بھائی مکمل مہر برادری کوں ݙاند علی دے نوکر جیتݨ دیاں مبارکاں۔ مہر حنیف، مہر شبیر، مہر یاسین، مہر حنیف، جتنے دوست آئے کھڑے، مکمل طوفان گروپ کوں، ملک جمیل، ملک مجید، استاد طالب، نازو، جتنا طوفان گروپ ہے، سارے کوں مبارکاں۔ خصوصی مبارک میاں جمعہ رہی، میاں نظر نہیں۔ سارے دوستاں کوں مبارکاں، جتنے دوست تابعدار سے، مہربانی۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ تابعدار سے، مہربانی، شکریہ۔ تابعدار سے، مہربانی۔ مہر مجاہد جانگلہ کوں مبارکاں۔ مبارکاں سائیں۔ اوکے ہو ڳیا صاحب، تابعدار۔ مکمل دوستاں کوں ݙاند علی دے نوکر دے مبارکاں۔ تابعدار سائیں۔ ٹھیک ہو ڳیا، مہربانی۔ پاکستان زندہ۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی نذیر گبول دا، اتے ݙاند بھائی سلیم جتوئی دا، ݙاند بھائی مٹھو۔ تلے سوار استاد وسیم بدھ، اتے سوار استاد منا بلوچ۔ تلے ݙاند بھائی نذیر گبول دا، اتے ݙاند بھائی سلیم جتوئی دا، ݙاند بھائی مٹھو۔ لڑائی ݙاند بھائی۔ ݙاند بھائی مٹھو۔ ݙاند بھائی سلیم جتوئی دا۔ ݙاند بھائی مٹھو ون ہو ڳیا۔ مکمل خان گروپ کوں مبارکاں، استاد منا بلوچ، ساجد مراس، اقبال مراس، ملک عمر تیغ، پیر وقار شاہ، پیر محی الدین شاہ کوں مبارک۔ اساں غلط ڳالھ نہیں کریندے۔ زندہ باد۔ اے ساݙا دربار دا میلہ ہے تے مجاہد جانگلہ ساݙا بھرا۔ اے ساݙا آپت دا میلہ، محبت دا۔ اچھی ڳالھ۔ خان گروپ تے طوفان گروپ ہکا شے ہے۔ ہکا شے ہے۔ زندہ باد۔ جی میں منا بلوچ جی۔ پیراں کوں مبارکاں، ساجد مراس کوں مبارکاں۔ پیر۔ السلام علیکم۔ بھائی سلیم جتوئی، مکمل خان گروپ اینڈ طوفان گروپ کوں ݙاند مٹھو جا مبارک۔ ٹھیک ہو ڳیا ساجد بھائی، علی لائن۔ سارے مبارک۔ بھائی جان، لے دے، ڳالھ سݨ۔ جی، جی۔ اساں آئے کھڑے ہیں ساجد دے آکھے تے، ساݙا ݙاند پیراں والا ڈھہہ ڳئے، پیراں توں خیر ہے۔ باقی انہاں کوں اکھ چھکݨیاں تے ساکوں ݙاند ہے ڳالھیاں کرݨ۔ ہائے۔ اساں ہی کر سڳدے ہیں۔ اساں محبت دا میلہ لاوݨ آئے کھڑے ہیں۔ ساݙا ݙاند جیتے سکی ڳالھ کیتی ہے کہ نہیں؟ ٻئی ڳالھ ہے جیڑھے وے شیطان وڑے ودے۔ انہاں وہ شیطانگی ختم کر دو، اے ݙاند ذاتی میرا آپ ہے۔ زندہ باد پاکستان۔ قاری سرفراز welcome تھی ڳیا، خان گروپ دے سرپرست اعلیٰ قاری سرفراز، مہربانی۔ مہمان خصوصی، میلے دے مہمان خصوصی رانا قربان، رانا قربان میلے دے مہمان خصوصی۔ میلے دے مہمان خصوصی چوہدری قربان علی کونسلر اینڈ ساجد سپرا۔ شکریہ تمام معزز مہماناں دا۔ چلو ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا۔ ݙاند بھائی مور طوفان گروپ۔ چلے ݙاند بھائی مور عبدالجبار دبئی والے دا۔ میلے دا ہائی لیول جوڑ۔ چلے ݙاند بھائی مور مشر مشہور ݙاند بھائی دبئی والا۔ بھائی عبدالجبار دبئی والے دا۔ طوفان گروپ، میلہ مالک مجاہد جانگلہ، فوجی مصطفیٰ۔ اتے ݙاند بھائی خان گروپ دی شان، ݙاند بھائی رس گلہ، قاری سرفراز۔ ݙاند بھائی اتے رس گلہ۔ میلے دا ہائی لیول جوڑ۔ ݙاند بھائی رس گلہ، خان گروپ۔ تلے ݙاند بھائی دبئی۔ ݙاند بھائی اتے رس گلہ۔ ہائی لیول جوڑ بھائی۔ تلے خان گروپ، تلے طوفان گروپ اتے خان گروپ۔ ݙاند بھائی عبدالجبار دبئی والا۔ ݙاند بھائی مور مشر مشہور دبئی والا۔ اتے ݙاند بھائی رس گلہ، قاری سرفراز۔ خان گروپ، ہائی لیول جوڑ منگ منگا کے بھائی۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی عبدالجبار دبئی والے دا ݙاند بھائی مور۔ اتے ݙاند بھائی قاری سرفراز دا ݙاند بھائی رس گلہ۔ تلے طوفان گروپ اتے خان گروپ۔ تلے سوار وسیم بودھ اتے سوار استاد منا بلوچ۔ تلے ݙاند بھائی دبئی والا۔ جیویں دبئی والا، جیویں دبئی والا۔ جیویں دبئی والا، جیویں۔ آیا بھائی دبئی والا۔ جیویں دبئی والا جیویں۔ ݙاند بھائی مور۔ مبارکاں بھائی فوجی مصطفیٰ۔ طوفان گروپ کوں مبارکاں، مہر مجاہد جانگلے کوں مبارکاں، مکمل میلے مالکاں کوں مبارکاں۔ ݙاند بھائی دبئی والا، بھائی عبدالجبار دبئی والا دا۔ ݙاند بھائی مور۔ مبارکاں بھائی دبئی والا، مبارکاں۔ چپ کر چاچا۔ پیار میݙے کوں چسکی سمجھی۔ ہتھ کوں بس تے خشکی سمجھی۔ سوہݨے تے وسݨ کوڑ ساجد وس کوں تاں مشکی سمجھی۔ مہر مجاہد جانگلے نوں مبارک۔ بھائی فوجی مصطفیٰ نوں مبارک۔ ݙاند بھائی دبئی والا۔ جیویں دبئی والا جیویں۔ دبئی والا۔ ہک دبئی والا اکبر خان نوں مبارک۔ تیکوں مبارک ہووے۔ دبئی والے دا توں نتھی ہے۔ جیویں اکبر خان جیویں۔ مبارکاں سئیں۔ مبارکاں سئیں۔ دبئی والا، دبئی والا۔ اے ݙیکھ۔ اے منا بلوچ سارے کولوں چار چار اڳوں نہیں چھڑیندا۔ جی ہاں۔ ساݙا نواں وچھا ہے۔ جی ہاں۔ میں کوں آکھے ݙاند دی غیرت کر کے اتوں لاویں، چھوڑیں اپݨی مرضی نال۔ ہاں میں۔ زندہ باد۔ قاری ساݙا بھرا ہی کوں آکھ ہݨ کوئی ٻیا پاسا تاڑی۔ پیر بھٹی نوں مبارکاں۔ اے واہ بھٹی واہ۔ بھائی اسد سومن، سفیان سومن۔ جیویں دبئی والا جیویں۔ مبارکاں بھائی۔ چڑھی پئی دبئی والا۔ تلے ݙاند بھائی کبوتر خان، غلام خان پٹھان دا، خان گروپ پارٹی استاد منا بلوچ، ساجد مراد۔ تلے ݙاند بھائی کبوتر خان، خان گروپ دے طرف۔ ݙاند بھائی کبوتر، غلام خان پٹھان دا۔ سوار استاد منا بلوچ۔ ݙاند بھائی استاد نازو کپول۔ طوفان گروپ۔ بھائی مور۔ استاد نازو گبول۔ طوفان گروپ دے طرفوں۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی غلام خان پٹھان دا۔ ݙاند بھائی کبوتر خان۔ اتے ݙاند بھائی استاد نازو گبول دا ݙاند بھائی مور۔ تلے سوار استاد منا بلوچ، اتے سوار وسیم ٻدھ۔ تلے ݙاند بھائی کبوتر خان، اتے ݙاند بھائی مور۔ ݙاند بھائی کبوتر خان۔ آ ڳیا بھائی خان، آ ڳیا۔ اینوں بھائی کبوتر خان آہدن بھائی جان۔ آیا بھائی کبوتر خان آیا۔ ہائے، ہائے۔ ایویں نہیں خان the challenge. جیویں بھائی کبوتر خان، جیویں۔ مبارکاں سائیں۔ میلے جا مبارکاں۔ کبوتر خان جا مبارکاں۔ تابعدار سائیں۔ جیویں بھائی خان، جیویں۔ بچے ڄمدن پتر ہوندن، پتر بݨدے نہیں، بݨاوݨے پوندن۔ اوں توں بعد لکھݨے والا ݙاند آیا، نت ماما روز چنڳے ݙاند نہیں ڄمیندا۔ بچے دے ݙاند بعد لوندا سی لوٹی پٹی لگا کھیر۔ السلام علیکم۔ بھائی غلام خان پٹھان ݙاند کبوتر خان جا مبارکاں۔ مکمل خان گروپ کوں مبارکاں۔ گروپ والے کوں مبارک۔ تابعدار۔ قاری سرفراز کوں، پیر محی الدین کوں، پیر وقار شاہ کوں۔ زندہ باد۔ سوار استاد منا بلوچ کوں۔ پیر تک مبارک۔ استاد بھائی سارے ݙو ݙاند ڈھہ ڳن، کوئی مسئلہ نہیں، سارا میلہ پورا تھی۔ زندہ باد۔ بدمعاش ݙاند کبوتر خان، پاکستان زندہ باد۔ بھائی ماہر مجاہد کلاسرے دا ݙاند بھائی مور پٹی تے حاضر۔ ݙاند بھائی مور۔ تلے ݙاند بھائی چھوٹا گڈا۔ غلام یاسین گبول دا طوفان گروپ۔ پارٹی مجاہد جانگلہ، فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی چھوٹا گڈا تلے۔ ݙاند بھائی ساجد مراد دا۔ ݙاند بھائی منٹھار خان گروپ۔ پارٹی بھائی پیر محی الدین شاہ، استاد منا بلوچ، قاری سرفراز، پیر وقار شاہ۔ اتے ݙاند بھائی منٹھار، تلے ݙاند بھائی چھوٹا گڈا۔ ݙاند بھائی ماہر مجاہد کلاسرے دا۔ ݙاند مور کوں پٹی دا۔ ݙاند بھائی مور۔ ݙاند بھائی مور۔ ݙاند بھائی ساجد مراد دا کچا ہو ڳیا۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی غلام یاسین گبول دا ݙاند بھائی چھوٹا گڈا۔ اتے ݙاند بھائی ساجد مراد دا، عابد مراد دا، اقبال مراد دا، ݙاند بھائی منٹھار۔ تلے سوار وسیم ٻدھ، اتے سوار استاد منا بلوچ۔ تلے ݙاند بھائی چھوٹا گڈا، اتے ݙاند بھائی منٹھار۔ مبارکاں سئیں ݙاند منٹھار دیاں۔ مکمل خان گروپ کوں مبارکاں، مکمل خان۔ آ ڳیا بھائی منٹھار تے چھا ڳیا منٹھار۔ جیویں بھائی ساجد مراد، جیویں۔ استاد منا بلوچ نے مبارکاں۔ ݙاند بھائی منٹھار۔ Welcome back بھائی مراد۔ جیویں استاد منا بلوچ، مکمل خان گروپ کوں مبارکاں۔ قاری سرفراز، پیر محی الدین صاحب، پیر وقار صاحب، ملک عمر درکھ نوں مبارک۔ السلام علیکم ملک صاحب، منٹھار ݙاند جا تہاکوں مبارکاں۔ ساجد مراد، welcome back. Okay ہو ڳیا، پاکستان زندہ۔ السلام علیکم بھائی ساجد مراد، استاد منا بلوچ، مجاہد بھائی، تیکوں ݙاند منٹھار جا مبارکاں۔ مراد، welcome back ان کئی سال بعد۔ اللہ پاک۔ مراز کوں سارے طرفوں مبارک ہووے۔ تابعدار۔ ایندا چنڳا ہے، ایندا چنڳا ہے، اللہ بخشے۔ زندہ باد۔ اے بھرا ہے ساݙا۔ اے ساکوں میلہ وہا ݙتے، اساں ایندے شکر گزار۔ مہربانی، خان گروپ دے شکر گزار۔ زندہ زندہ باد پاکستان، زندہ باد۔ پیر سائیں، تہاکوں ݙاند من ٹھار جا مبارکاں۔ ملانے کوں، مکمل خان گروپ کوں۔ مراس welcome back. زندہ باد مراس، زندہ باد۔ مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ بھائی، دوستاں دا شکریہ۔ طوفان گروپ تے پاک دوست گروپ۔ کیا بات ہے۔ سوہݨ آئے۔ مبارکاں ہوون تو۔ اوکے ہو ڳیا۔ ݙاند بھائی ریاض وٹو دا۔ ݙاند بھائی رب راکھا۔ پارٹی بھائی خان گروپ۔ ݙاند بھائی رب راکھا تلے۔ سوار استاد مرتضیٰ بوہا۔ اتے ݙاند بھائی شہزاد گپول دا۔ ݙاند بھائی غلام، پارٹی طوفان گروپ۔ اتے ݙاند بھائی غلام، پارٹی مہر مجاہد جانگلہ۔ طوفان گروپ دے طرفوں اتے ݙاند بھائی غلام آ ڳئے۔ شہزاد گپول۔ علیکم۔ بھائی مہر مجاہد، ݙاند مور جاں تک مبارکاں۔ ݙاند کوں ٹرائی لڳی ہے، چنڳی پٹی کٹ ڳئے، تہاکوں مبارک ہووے۔ میلہ مہر مجاہد جانگلے دا، خیر مبارک۔ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ ناصر، پیر سید ناصر گیلانی دستار بندی تھی ڳئی۔ پیر سید ناصر گیلانی۔ تابعدار۔ شکریہ سائیں۔ سارے آوݨ والے مہماناں دا شکریہ۔ السلام علیکم سائیں۔ تساں سارے معزز مہمان ہیوے۔ اے میلے تساں کروا سڳدے وے۔ سید پیر ناصر شاہ، جتنے دوست معزز مہمان ہیوے۔ اے میاں جعفر حسین پنوار، سارے دوستاں دا شکریہ۔ اے میلے تساں کروا سڳدے وے، ساݙا کم نہیں سی۔ تہاݙا شکریہ، تابعدار، مہربانی، شکریہ، اوکے۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی ریاض وٹو دا، ݙاند بھائی رب راکھا۔ اتے ݙاند بھائی شہزاد گپول دا، ݙاند بھائی غلام۔ اتے سوار ادریس لاہوری، تلے سوار استاد مرتضیٰ بوہا۔ ݙاند بھائی غلام۔ ݙاند بھائی غلام شہزاد گپول دا۔ مکمل بھائی طوفان گروپ نوں مبارک۔ ݙاند بھائی غلام۔ میلے مالکاں کوں مبارکاں، مکمل گپول برادری کوں مبارک۔ بھائی بلال گپول، رفیق گپول، مہر مجاہد جانگلہ اینڈ فوجی مصطفیٰ کوں مبارک۔ جیویں گپول جیویں۔ مکمل میلے مالکاں کوں مبارک۔ السلام علیکم۔ استاد ادریس لاہوری، حاجی صاحب تہاکوں ݙاند غلام جا مبارکاں، بھائی راشد پیر تیکوں مبارک، مکمل دوستاں کوں مبارکاں۔ اوکے ہو ڳیا، مہربانی۔ پاکستان زندہ باد۔ بھائی مجاہد تیکوں مبارکاں۔ بھائی غلام، مکمل گپول برادری کوں مبارکاں۔ بھائی بلال گپول کوں مبارک۔ بھائی چیتا استاد صادق کھنڈوئے دا۔ خان گروپ، ݙاند بھائی چیتا اتے۔ ݙاند بھائی نیو سلطان، بلال گپول دا، طوفان گروپ۔ پارٹی مہر مجاہد جانگلہ اینڈ فوجی مصطفیٰ۔ ݙاند بھائی بلال گپول دا، نیو سلطان تلے بھائی۔ ݙاند بھائی نیو سلطان تلے، اتے ݙاند چیتا۔ چھوٹ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی بلال گپول دا، ݙاند بھائی نیو سلطان، اتے ݙاند بھائی استاد صادق کھنڈوئے دا، ݙاند بھائی چیتا۔ تلے سوار ادریس لاہوری، اتے سوار حافظ بلال۔ تلے ݙاند بھائی نیو سلطان، اتے ݙاند بھائی چیتا۔ لڑائی ݙاند بھائی۔ لڑائی۔ او مجاہد، منصف کولوں حق کروا، میں اللہ کھڑا منصف آیا تے ݙاند ٹپ ڳئے۔ چاچا استاد جی کیا کہ دس؟ نہیں، اے نہیں چپ ڳئے۔ اے نہیں چپ ڳئے۔ چپ۔ چپ کر یار۔ میݙی اپیل ہے، میݙے ݙوہیں ٻال۔ جی ہاں۔ وساخی دے اصول نال انہاں ہٹا۔ خاصی آواز۔ جہاں تک تعلق وساخی دا، 2.5 کروڑ قیمت ہو۔ میں اپݨی فلم بنانے، تیری محنت کا کوئی فائدہ نہیں۔ ثالثی آواز بھائی، ݙوجھا پٹکا ݙاند بھائی، نیو سلطان۔ ݙوجھا پٹکا۔ السلام علیکم۔ بھائی، مکمل خان گروپ کوں ݙاند چیتے جیتݨ دیاں مبارکاں۔ ثالثی آواز ہے، ثالثی آواز ہے، ݙاند جیت ڳئے۔ ڳالھ سݨو میݙی۔ جی ہاں۔ شام تک میلہ بھڄے پیا، سائیں ݙیہدے کھڑے ہیں۔ بالکل۔ جیلے اتے چڑھے ٻیٹھے نے، اساں تے کہنے تو ساکوں پتہ ہوندے کیڑھا۔ بالکل۔ ساکوں اے پتہ ہوندے ادھی ریڑھی دی جھولے پیٹی دی بے ایمانی کرݨی ہے۔ بالکل۔ ہݨ ݙاند بھڄے نہیں پئے، شام کوں ویڈیو آ ویسی۔ زندہ باد۔ منصف دے رلے کھڑا استاد قادری موچی پہلی آواز ہی دی کر۔ بالکل، ویڈیو ہی ہے پئی۔ ݙاند ٹپا ڳئے۔ ویڈیو۔ ہݨ بھاویں 10 پٹکے ٻدھن کرے، او گھر کھڑن۔ بالکل، ݙوجھا۔ زندہ باد۔ میرے پہلا ݙوجھا پٹکا ہے، لیکن ثالثی آواز ہے، استاد قادر دی آواز۔ زندہ باد، تہاݙی مہربانی۔ ملک عمر دریک کوں، استاد بلال کوں مبارک۔ تابعدار پاکستان زندہ باد۔ ݙاند بھائی باغی غلام شبیر ڈونے دا۔ پارٹی بھائی خان گروپ، استاد مرتضیٰ بوہا اینڈ ساجد مراس۔ تلے ݙاند باغی بھائی علی دا نوکر اتے استاد نازو کپول دا۔ ݙاند علی دا نوکر، طوفان گروپ۔ ݙاند بھائی رستم پاکستان۔ ݙاند بھائی شالیمار۔ ݙاند بھائی شالیمار مہر مجاہد جانگلے۔ رستم پاکستان، رستم پنجاب، طوفان گروپ۔ ݙاند بھائی شالیمار۔ ݙاند بھائی شالیمار۔ رستم پاکستان۔ گروپ طوفان، پارٹی میاں جمعہ رائی، میاں نظر علی۔ حنیف ہیں، استاد وسیم بودنام، شالیمار دی دستار بند کر۔ رستم پاکستان۔ ݙاند بھائی شالیمار۔ استاد اللہ وسائے سیوڑا ݙاند شالیمار دی دستار بند کر۔ استاد اللہ وسائے سیوڑا۔ ݙاند بھائی شالیمار۔ السلام علیکم۔ بھائی، میلے مالکاں کوں مبارکاں۔ مکمل طوفان گروپ کوں، مہر مجاہد، فوجی مصطفیٰ اینڈ عبدالجبار دبئی والا، مکمل دوستاں کوں مبارک۔ تہاکوں مبارکاں۔ ٹھیک ہو ڳیا۔ فوجی مصطفیٰ دا شکریہ۔ جی جی مجاہد۔ بھائی عبدالجبار دبئی والے کوں مبارکاں۔ میاں جمعے کوں مبارکاں، مکمل طوفان گروپ کوں مبارکاں۔ جی جی جی۔ فوجی مصطفیٰ کوں مبارکاں ہوون۔ ٹھیک ہے۔ پورے جتنا وی سارے طوفان گروپ دے بندے ہیں، انہاں سارے کوں مبارک تھی ڳئی۔ ٹھیک۔ حاجی شہباز، عرفان، ٹھیک۔ سارے سارے جتنا دوست بھرا ہیں، سارے کوں مبارک تھی ڳئی۔ تابعدار۔ جمعے کوں مبارک تھی ڳئی۔ تابعدار۔ سارے طوفان گروپ دے جتنا بندے ہیں۔ مہربانی۔ ݙاند علی دے نوکر جا مبارک۔ باقی اشفاق بھرا، اساں سارے وسیب دا شکریہ ادا کرنے۔ تابعدار۔ خاص طور تے انہیں معزز بھراویں دا جنہیں ساݙے نال تعاون کیتے۔ ٹھیک ہے۔ اور ساری دنیا دی جانگلہ میلہ نہ وہیسی۔ جی ہاں۔ اڄ جانگلے میلہ وہا کیتے، دنیا ݙیکھ کیتے۔ بالکل۔ جانگلہ اڄ ہی وہیسی، کل ہی وہیسی اور ہمیشہ وہیسی، جتنی موت زندہ باد، زندہ باد۔ ساݙی کہیں نال دشمنی کائنی۔ ٹھیک ہے سر۔ ساݙے نال بھائی بھائی کھیݙدے آون، اساں حاضر ہیں۔ زندہ باد۔ اوکے ہو ڳیا، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ اجمل بھائی، ݙاند بٹیرا، نیو انٹری ݙاند بٹیرا، گروپ طوفان۔ میلہ گبول برادری کروائے، مہر مجاہد جانگلے کروائے، جتنا طوفان گروپ ہے، سارے کروائے، انہیں کوں مبارک ہو۔ سارے میلے دی تابعدار۔ جمعے کوں، میاں نظر کوں، میاں شیمے رائی کوں۔ تابعدار سئیں۔ میاں شان رائی کوں۔ فوجی مصطفیٰ کوں مبارک۔ فوجی مصطفیٰ کوں۔ تابعدار سئیں۔ دبئی والے سارے سڄݨ کوں۔ زندہ باد جبار دبئی والا۔ دبئی والا، دبئی والا۔ اوکے ہو ڳیا، پاکستان زندہ باد۔ اوکے۔ بھائی ٻٹیرے دی مہر شبیر دستار بندی کرݨ۔ طوفان گروپ دی طرفوں انعام۔ طوفان گروپ دی طرفوں۔ ݙاند بھائی ٻٹیرا۔ اجمل گبول۔ مہر اجمل گبول۔ نہ، اجمل گبول۔ مبارکاں سائیں۔ السلام علیکم۔ بھائی نصیر بھٹی۔ بھائی اسد سومن دبئی والا ݙاند جا مبارکاں۔ دبئی والا ایویں نہیں مشہور، مشہور دبئی والا ݙاند دا ناں مور۔ ٹھیک ہے، فوجی مصطفیٰ کوں مبارکاں، مکمل طوفان گروپ کوں مبارکاں۔ میاں جمعے کوں مبارکاں، میاں جمعے کوں مبارکاں، مہر مجاہد جانگلے کوں اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ پورے طوفان گروپ کوں مبارک۔ زندہ باد پاکستان تے زندہ باد۔ مہربانی۔ شوق دی ڳالھ ہے سائیں۔ شوق نوجوان نسل جی آ ڳئے سائیں۔ تابعدار۔ پیلا ݙیمبھو؟ ٹھیک ہے، ݙیمبھو اونویں پیلا ہوندے سائیں۔ فہد دا ݙاند ہے سائیں، اوکے۔ بھائی جان، گھن ونڄو اپݨا ݙاند۔ تہاݙے ݙاند دا جوڑ کائے نہیں، بغیر جوڑ دے تہاکوں پڳ مل ڳئی۔ چلو ݙاند بھائی، ملک شبیر ݙاوݨے دا ݙاند بھائی، استاد نازو گپول دا۔ کیا کیتی وے؟ برابر، برابر ٻدھو۔ ٹھیک۔ ثالثی آواز، ثالثی آواز، ݙاند برابر۔ ݙاند بھائی غلام شبیر ݙونے دا تے استاد نازو گپول دا برابر ہو ڳئے۔ ثالثاں دی آواز، ݙاند برابر۔ ݙوہائیں پارٹیاں کوں مبارکاں بھائی۔ ݙاند علی دا نوکر تے ݙاند بھائی باغی۔ برابر۔ السلام علیکم۔ تہاکوں ݙاند علی دے نوکر جا مبارکاں۔ جیڑھا استاد قادر بخش نہیں، دیکھ ثالث ول ثالث ہوندن سائیں۔ پکا ثالث ہے۔ اوں آکھے میں انہیں ݙوہائیں کوں برابر کرنا پیا۔ میں آکھیا سائیں ٹھیک ہے، توں مالک ہیں۔ اوندی ڳالھ اساں جھٹلیندا نہیں جی۔ تہاکوں مبارکاں تے ݙونے کوں مبارکاں۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ ملک شبیر ݙونا، ساجد بھائی، استاد مرتضیٰ۔ ݙاند باغی، استاد قادر بخش ثالث ہی برابر کر ݙتے، تہاکوں برابری جا مبارکاں۔ ݙاند من ٹھار جا مبارکاں، مراس welcome back. جی حکم کر۔ اے میں کیتے استاد مرتضیٰ کوں 1 وڄے کال۔ جی ہاں۔ سارے ݙانداں دا گھاٹا وادھا تھی ڳئے، تاں ہم 88 تے بھڄے نے پئے۔ استاد آکھے ݙاند آندے پئے۔ اپݨا رزق، استاد دی بڑی مہربانی، ملک صاحب دی بڑی مہربانی۔ مہربانی۔ انہیں دا شکریہ، ملکاں دا تابعدار۔ اوکے ہو ڳیا۔ پیراں کوں مبارکاں تھی ڳیا۔ ٹھیک ہو۔ پیراں کوں مبارک۔ اس لاہوری نوں مبارکاں۔ استاد قادر بخش ثالث ہے سائیں۔ ٹھیک ہے، ثالثی آواز برابر۔ شام کوں ویڈیو ݙیکھ گھنائے۔ او ݙیکھ گھن۔ اشفاق، ٹھیک۔ 501 ادھارا ݙے۔ ٹھیک ہے، اوکے، اوکے۔ ٹھیک ہے سائیں، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بھائی ساجد مراد، بھائی مجاہد تے منظور خان بلوچ، استاد وسیم، مکمل طوفان گروپ کوں میلے جا مبارکاں تے خان گروپ کوں مبارکاں۔ جی جی۔ بھائی استاد آکھے چند دی 15 تاریخ۔ ٹھیک۔ تلے ݙاند درویش پیر والے پیڑ تے لڳا کھڑے، اتے ݙاند گلاب مار دینا تک چند دی 15 گلاب تائیں بھائی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اوکے ہو ڳیا۔ انشاءاللہ۔ پاکستان زندہ باد۔ پیر صاحب تک مبارک۔ ٹھیک۔ مہربانی۔ مہربانی، شکریہ۔ السلام علیکم۔ بھائی گپول برادری، تساں میلہ کروائے، استاد منشی، بھائی مجاہد، میلے اوکھے تھی ڳئے اڄ کل، تساں کروا ݙتے، تہاݙی مہربانی۔ تے عوام کوں شغل ݙکھائے۔ ٹھیک ہو ڳیا، مہربانی، شکریہ۔ سارے لائق کوئی ہے حکم؟ تابعدار۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ جی ہاں جی۔ غلطی کوتاہی۔ تابعدار۔ تہاݙی وݙی ڳالھ ہے۔ اوکے ہو ڳیا۔ پاکستان زندہ باد۔ سارے دوستاں دا شکریہ ہے، جتنے مہمان، جی جی، مہاراں تعارف کرویندا سی۔ چوہدری قربان صاحب۔ چوہدری قربان دا شکریہ۔ خصوصی طور تے۔ خصوصی طور تے۔ ساݙا میلہ ٹھیک۔ حضور بخش دا۔ ساݙا بھرا حضور بخش۔ حضور بخش۔ زندہ باد۔ سارے ہمسائے وسیب دا یقین۔ ساݙے میلے دا مہمان ہے چوہدری۔ ملک اعجاز دی مہربانی۔ تابعدار۔ ساݙے نال ٻہوں بڑا تعاون کیتے۔ تابعدار۔ شاہ صاحب مہربان ہے ساݙا۔ تابعدار۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی، شکریہ۔ زندہ باد، پاکستان تے زندہ باد۔ اوکے۔ جلو سائیں۔